نل بنا سلام زخبركم انت خبركن انت خطاتلتي مدبن لبونا نايلومي مدلواتنا اب عالمنا ازارة بكوينو زركب بينيام قرماي بمنطر تور دي فرانسن وددر اولمبيكنينا كندس اسفتينا عدلاوي قرماي برها عاسين با مسار تاعتنا عرابيتن اريام قويت ام بحبار بمخان سنناي مكتتال قوان لكم نمنام زخبركم سمعتنا ورح حملة كل تشحن 24 أب تاريخنا مستنبغت علي أن ذكرن أوارح حانت خوينا كتمزقابيع نورح حملة مستور دي فرانس أن التعساسرة كله كذكرايو بينيام قرماي نورح حملة كل تشحن 24 بزل علي كذكرام قانتو انتر مارشي نورح حملة نمجمريا أب تور دي فرانس عوز مزقبنا لا النابلت كذكرام هز أنقالو كي ترفت باباي اب تور دي فرانس مستعوته كو اي مس ماماين فرنسا خيده انا بلتنا مزانو اكت نغرانيام كلو باب درجو نورح حملن بنيامن بمنصر تور دي فرانس مزكارو قدنات يوم اذا خبركم سمعتنا عوت بنيام نخلو ازاري بيوم اسكا كاب غروبا بتنا نابز سمعنا يو كن وسدكم سلام تنايستلن يا تكبراتو يا اري فويس ادماج تاملكاتو تشاتشن اندمنا اللاتشو اديس مرجا يزن اللاتشو كربنال ابراتشو لتكويو يا تكبرو قبجاتشن نو سلام زخبركم تخطا تلتنا كم يالخوم حدش حبريتا حزنا لكم قريبنا لونا مسانا كتصنحون عدم بيني بكفتا ارونغوادي سفراون تقوطاطرو زاريم تراراو لاي يگينال يا ايرتراو جرنا بتور دير فرانس ارونغواديو ماليا بماشنف يا 111 عامتو يا هولوم يا بسكليت وددر مري تاريك اديس يا مايرسا تاريك كفتوال يا ايرتراو جغنا مجمريا كهاغرو قطايم باهغرو اون دغمو بعالم نكسو يا مچرشوان ساعاتات اي تتبابقنم بنيام قرماي يا تور دير فرانس يا نتم مدب زارينم استبقو وتوال بوليتيكنيوچ سايقرو لا بنيام ايانبو يگينالو بدقامي انقوان دس يالاچو بيني نتي برخط قطاطيرو ابتزل عليك قتلي انباي وزركب زلوم ايرتراوي جيغنا اف فرنسا تور دي فرانس قتلي ماليا بمونان نتي 111 عامت زقطره تور دي فرانس اب تاريخو فصوم زي حساب حدش معراب كفيتلولم ازي ايرتراوي جيغنا مجمريانا هاجرو قتيلو بافريكا حج دما بدرجه عالم نقيسوم زخبركم سمعتنا كاب غازيتنيا نابكال سموياكن وسدكم طبقه بعل مويا حقن تماغوات هاي سبعوي مسلاتن عطو وندمو ايبسا بزعبا بينيام زم حلالف وملاختيم تنايستلن عطو وندمو يا طبقا يا حق بالمويا انديوم يا سبعوي مبت تماغاچ بقطتا يا سلك مسمر لاي سلاغبولن كلبا مسغنالو عطو وندمو እንም መቃም አመሰግናለሁ እድሉን ስለሰጠኝ ዛሬ ደግሞ በአንድ እጅግ ደስ በሚል ጉዳይ ነው የተገናኘነው የአፍሪካ የብስክሌት ንጉስ የተባለው ኤርትራዊው ቢኒያም ግርማይ በክህሎቱና በላቡ በማይረታ ጥንካሬውና በማይሰበር የአሽናፊነት መንፈስ አሁንም የበርካቶች መነጋገሪያ ሆኖ ቀጥሏል ቢኒያም ባሸነፈባቸው አጋጣሚዎች ሁሉ ቢኒያምንስ እንዴት ተመለከታችሁ? አቶ ወንድሙ ኢብሳ በቀጥታ በቴሌፎን ተርኺብና አንዝትልና ወ አነ ወነዘዕደል በመርካቤ ሕጉሴ ሎሚ በአዚዩ ባህዘብላ ርስቲና ተርኺብና ናፍሪካ ንጉስ ቢሽክለታ ተባለ ኤርትራዊ ቢኒያም ግርማይ በከለቱ ብራሃጹ በተዘይ ጻዓጅግነቱ በዘይ ጻዓር መንፈስ ተዓዋትነት ሕጁን ናሐያሎ መዛረባ አረስ ኮይንሎ ንቢኒያም ከመይ ትገልጽዎም ቢኒያም ግርማይም ኤርትራዊ ብቻ ሳይሆን የጥቁሮችና የአፍሪካ ጀግኖች ነው ለኔ እያወደሰንና በአድናቆት እየተከታተልን ያለ ነው ታናት ጀምሮ እስከ 70 አመት ሮግቶ ድረስ ከተከታተልና ይሄንን ወጣት ኤርትራዊ ብቻ ሳይሆን የጥቁሮች መመከና ጥቁሮች የማይደፍሩት ድል እንደሌለ ከመሆኑም አልፎ ጥቁሮች በዓለም ላይ መሪ እንደሆኑ ለላቲን አሜሪካኖች ለጥቁሮች ሁሉ መነካ እንደሆነ ነው ማለት በዚህ አጋጣሚ ቢኒያም ግርማንና ኤርትራውያን በከሰቦት ወንደሳላቹ ፕሬዝዳንት ሰየስም የድል ሀገር ያሸናፍነት ምልክት ሀገር የላማን በርከክ ኤርትራውያን ጽናት ምልክት ነውና ምሳሌ ወያኔ ቀብጣ በኢትዮጵያ መከላከያ ላይ አስደን አስቸጋሪ ጦርነት በከፈተችበት ጊዜ የመጀመሪያ ለኢትዮጵያ ህዝብ
ቀድሞ እንደ ቀይ መስቀል ደራሽ ኤርትራ ህዝብና ኤርትራ መንግስት ነው። ኖ ሞር ሲባል በዓለም ላይ በምድረ ኢትዮጵያ ውጊያ ሜዳ ኤርትራውያን በጀግንነታቸው አካላቸውን አጉሎ ደማቸውን አፍሰው ባለውለታዎቻችን ናቸው። ይህም በመሆኑ ኤርትራዊ ወጣት ኤርትራዊ ዜጋ እንደውም ከኤርትራዊ በላይ አፍሪካውያንን የሚያኩራ እኔ የብስክሌት ንጉሶች ንጉስ ብዬ ነው የሰየምኩ። ቢንያም ግርማ የኤርትራው ጥራይ ዘይኮነ ናይ ጸለምትን አፍሪካውያንን ጅግና ይውና በልና ኢና ንውድሶ ዘለና ነቲ ስፖርት በኣዝዩ ፍሉይ ስምዒትና ንከታተሎ ዘለና። ካብ ህፃናት ጀሚሩ ክሳብ 70-80 ዓመት ዝዕድሚኦም ኣረጋውያን ይከታተልዎ ኣለዉ። ቢንያም ኤርትራው ጥራይ ዘይኮነ ናይ ጸለምቲ ሓበን እዩ። ጸለምቲ ዘይደፍርዎ ዓወት ከም ዘየለ ብፃዓዱ ዝተባሕቱ ዓውድታት እናበጣጠሰ ንኩሎም ላቲን ኣሜሪካውያንን ንኻልኦት ጸለምቲ ምሕበን እዩ። በዚ ኣጋጣሚ ንቢንያም ግርማይን ኤርትራውያንን እንቋዕ ሓጐሰኩም። ንፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ መራሒ ሃገር ዓወት ምልክት ተዓዋትነት ሃገር ዘይምብርከኽ ምልክት ጽንዓት ኤርትራውነት እዩ እሞ እንቋዕ ሓጐሰካ ይብሎም። ንኣብነት ወያነ ሓንቂቓ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ኩናት ኣብ ዝወላዓትሉ ናይ መጀመርያ ንህዝቢ ኢትዮጵያ ቀዲሙ ዝበጽሐ ህዝቢ ኤርትራን መንግስቲ ኤርትራን እዩ። ኖሞር ኣብ ዝተባህለሉ እዋን ድማ ኣብ ዓውዲ ኩናት ኤርትራውያን ኣካሎም ሰንኪሎም ደሞም ኣፍሲሶም ፍጹም ዘይርስዑ በዓል ውዕለትና እዮም እሞ። እዚ ብምዃኑ እዚ ኤርትራዊ መንእሰይ ኤርትራዊ ዜጋ ካብ ኤርትራውያን ንላዕሊ ንኣፍሪቃውያን ዘኹርዕ ናይ ብሽክለታ ስፖርተኛታት ናይ ነገስታት ንጉስ ዩ ኢልኤስሜዮ ንቢንያም ግርማይ ናቶ ወንድሙ ይብሳ ከኔ ጋር ለነበረው ቆይታ ከልብ አመሰግናለሁ። በድጋሜ እንኳን ደስ ያሎት ማለት ፈልጋለሁ። በጣም አመሰግናለሁ። ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ሕጂ ድማ ብቐጥታ ንቢንያም ግርማይ ካብ ፈረንሳ ንቤልጅም እናተጓዕዘን ከሎ ብቴሌፎን ናብ ዝገበርናሎ ሓፂር ዝርርብ ኢና ክንወስደኩም ሕጂ እውን ምክትታልኩም ኣይፈለየና። ቢኒ እንኳዕ ሓጎሰካ። ንሽምባ ሓጎሳብካ ብጣዕሚ ደስ ይብልና። እንኳዕ ዝረአና ፅቡቅ ኣነ እንኳዕ ሓጎሰኩም። ቢንያም ሳላቲ ኣብ ውሽጢካ እምብርከያ ዘለካ ቪታሚን ኤን ዘይምንብርካኽ ኢድካ ዘይመኻብ ቢንያም ኤርትራ ኤርትራ ቢንያም ንብል ኣሎና እሞ ኣብ መስርሕ ክድድም ከለካ ብዛዕባ ኤርትራ እንታይ ትሓስብ? ሓይሽ ኣብቲ ውድድር ከለካ ናይ ውድድር መንፈስ እንዲ ዘሎ ማለት እዩ ተወዳዳርነት ኩሉ ግዜ ኣብቲ ውድድር ክሳብ ዘለካ ስኒት ናይ ውድድር ሓይሽ ጫቅጢ ሰላም ጀሚርካ ብሰላም ውዳእ ከመይ ጌርካ ተዓዊትካ ትወፅእ ንስንካ ንሽም ሃገርካ እንተፀውዕ ናይ ውድድር ስምዒት ክትሓይሽ ናይቲ ምውድዳር መንፈስ ላዕለ ድመፅእ ዝተጋገ ኣብ ዝተጓዓዝካሉ መንገዲ ባንዴራ ዘንበልብሉ ቢኒ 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 እናበሉ ዝፅርሑ ኤርትራውያን ክትርኢን ክትሰምዕን ከሎካ ይኹን ኣብ መዛዘመ ህንፃፅ ብዓወት ምስ እተኣቱ ኣብ ውሽጢካ እንታይ ዝብል መልእኽቲ ይመሓላለፍ? ሓይሽኮ ብዘይምሕሳው ብጣዕሚ እዩ ፅቡቅቲ ፎዞ ማለት እዩ ኣብ ናብ ደገን ዝተፈላለየ መንገዲ ማለት እዩ ብፍላይ ከዓ እቲ ኣብ ውሽጢ ዘሎ ሰብ ማለት እዩ እቲ ሓጎሱ እቲ ናቱ ድሌት ናቱ ስምዒት ገልፀልካ ከሎ ብሓፈሻ ግን ከምዝበልከ ካንዳተዋዐ ፕላስ ባንዴራ ናትካ ሒዙ ከተባዕካ ከሎ ብጣዕሚ ጥዑም ስምዒት ዘለዎ ብዘይምሕሳው ቀሊል ኣይኮነ ዝተፈላለየ ሃገራት ማለት እዩ ግን ብዙሕ ዝኾነካ ኣይትጥምድኒ ካብቲ ውድድር እናገበርካ ስለምንታይ መወዳቅቲ ስለዝበሃል ስለዘሎ ስለዚ ሞር ኮንሰንትሬት ናቲ ሳይክል ኢካ ትገብር ግን ብሓፈሻ ማለት እዩ ድሕሪቲ ውድድር ትርዮ ድኾነ ይኹን መልእኽቲ ወይ ድመፀካ ናይ ሓጎስ ነገራት ንብጣዕሚ ይጥቁ። እስኪ ቢንያም ግርማይ ድማ ኣብ ስደት ዝርከቡ ኣብ ከተማ ፈረንሳ መፂኦም ኣብ ጎንካ ዶ ክብሉ ብዙሕ ፃዕርታት ኣካይዶም ኣብ ኤርትራ ዘለዉ ድማ ኣዝዮም እዮም ብሓንቀውታ ዝፅበይካ ዘለዉ እሞ ነዚኦም ብምሎም ወለድካ ጀጋኑ ኤርትራውያን ኣሕዋትካ መዛኑካ ምሳኻ ላዕልን ታሕት ዝብሉ ብምሎኦም ንመፃኢስ እንታይ ካ ከተግዝሞም? ሓሽኮ ቆልዓብ ኦሎምፒክ ፅቡቅ እዩ ማለት እዩ ንሃገርካ ወኪልካ ክፃወት ብሓፈሻ ኩሉ ምሉ ማለት እዩ ነቲ ዝግባኣካ ክብሪ ንምውሳድ ኹን ላስቲ ካልካ ጌርካ ነቲ ሽምኒ ሃገርካ ምዕባይ ማለት እዩ ብሓፈሻ ሓቂ ሓይሽ ቀሊል ሓላፍነት ኣይኮነ ብዙሕ ሓላፍነት እዩ ንኦሎምፒኮች ከምስጠፍ ብሓፈሻ ንዓይ ግን ብፍሉይ ማለት እዩ ከም ተቃዳዳማይ መጠን ኦሎምፒካዊ ምኳን እዩ ትድዓዘ ሕልሚ ወይ ፃዕሪ ስለዚ ኣብፅሒ ብጣዕሚ ይሕጉስ ብሓፈሻ ከዓ ንኩሉ ህዝቢ ማለት እዩ ድካኣለካ ጌርካ ድበለጥ ዓወት ምንዝጋብ ሃራይ ኣብ መወዳእታ ሓንቲ ሕቶ ኣቅረበልካ ቢንያም ግርማይ ደቂ ጋንታኻ ይኹኑ እቶም መውላድርትኻ ነዚ ናይ ህዝቢ ኤርትራ ስምዒት ብኸመይ ይገልፅዎ?
ባንዲራ ናይ ሃገርካ ኣብ ዝባንካ ፅርካ ኣብቲ ፖዲየም ክድብ ከለኻስ እንታይ ኢሎም ኻ ዋሓት ሓይሽ ይፈልጥ እዮም ማለት ከምዚ ኣብ ቅድም ሽከት ኣብ ኤርትራ ብጣዕሚ ፍቱ ወይ ከዓ እቲ ብዙሕ ቲፎዞ ከም ዘለዉ ማለት እዮም ኩሉ ግዜ ብጣዕሚ እዮም ሕጉሳት ማለት እዩ ብዝተፈላለየ መንገዲ ኣብ ዝተፈላለየ ነገር ክርእይዎ ከለዉ ነቲ ናተይ ቲፎዞ ማለት እዩ ብሓፈሻ ግን ላልናቶም ንዓኸ ክብሪ ትማዓካ ማለት ኣነት እቲ ወኒ ወኪለ መካደ ወይከዓ እቲ ባንዴራ ሃገር ተሰኪመ መታ ወይስኒ ብጣዕሚ እዩ ዓብ ሓጎስ ክብሪ ትሰምዐኒ ካብኡ ብምቕጣል ግን ትሪኦ ናቶም ሪኣክሽን ወይ ሓሳባት ብጣዕሚ እዩ ላዕሊ ብጣዕሚ እዮም ካዕሶም ብሕጉሱ ማለት እዩ ከምዚ ክተል ምዃኑ ምሳሎ ኩርዓት መዓካ ኤርትራዊ ምዃኑ እስኪ ኣብ ውሽጢ እዘን 21 መዓልትታት ዝነበረ ናይ ቱር ደ ፍራንስ ኣዝዩ ዝመሰጠኒ ኣብ ሓንጎለይ ፍፁም ዘይርስዖ ነገር ኣሎ ትብሎስ እንታይ እዩ ኩሉ ማለት እዩ ማለት ቱር ደ ፍራንስ ሓንቲ መዓልቲ ኮነት ኔራ 21 መዓልቲ እናተወዳዲርና ማለት ናይ ዓቐበት ግዜ ይኹን ማለት እዩ ብሓፈሻ ግን ታብ መጀመርታ ዝተዓወት ኩላ ስቴጅ ብጣዕሚ ዝተፈለየታ ኔራ ደስ ትብል ብጣዕሚ ትሕጉሰኒ መዓልቲ ማለት እዩ ፍልይቲ ገረብ ይቆፅረ እንደ ማለት ከምዚ ኣይትቋፅሮን ኢኻ ብፍላይ ካ ሽዑ ምስ ወዳእኹ ሸዓ ምሸትኩ ሞባይል ኣይኩምትኳን ፅባሒቱ ግን ካብ ኣስመራ ማለት እዩ ቀንዲ እቲ ድነበረ ሓጎስ እቲ ስድራ ምስ ደውል ኩሎም ፕላስቲ ቪድዮ ከዓ ገለገለ ምስራኹ ሓቂ ተሓይሽ ከምዝስምዒትካ ስምቁፃር ትስኖ ምሻሎ ከምዚ ትሰብስኒ ኣብ ማኪና ትድቡ ኣብ ድነበረት ነጥሮ እንዳሻይታት ገለ ብጣዕሚ ኢካ ትግረም ፍዕም ብሓፈሻ ከዓ ኣብቲ ሜድያ እቲኻ ምስራእኸዮ ማዕር ክንደየ ሰብ ተሓጉሱስኒ ብሓቂ ተሓይሽ እንደ መቋፃፀሪ ኣይነበሮን ናይ ቱር ደ ፍራንስ ናይ ሎም ዓመት ክሳብ ጀሚራ ክሳብ ትውድእ ፍሉይ ዓይነት ስምዒት ንኩሉ ሰብ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ደስ ትብለ ሕራይ ናይ ብሓቂ ተሓጒሰ ዝዓድል ዝረኸብኳ ቢንያም ናብ መወዳእታ እስከ ንሰማዕቲ ድምፂ ሓፋሽ ኤርትራ መልእኽቲ መሓላልፈለይ ኦኬ ሪኢቶ ኳ የለን ጀስት ቴንኪዩ ጥራያ ክብሎ ንደሊ ንኩሉ ተማዕ ወይ ከዓ ትኸታሊ ማለት እዩ ፕላስ ንኩላትና ቋንቋ ሓጎሰና ዝሓለፈ ሪዛልት በዚ መፅ ዘሎ ከዓ ምድባዕኹማ ይፈለየና ቴንኪዩ ዝኸበርኩም ሰማዕትና ኣመዛዘሚ መደብና ምስ ጋዜጠኛ ስፖርት ተስፋ ልደት መብራህቱ ዘካየድናዮ ዕላል እዩ ክኸውን ሕጂ እውን ምክትታልኩም ኣይፈለየና ጋዜጠኛ ስፖርት ተስፋ ልደት መብራህቱ ብመጀመርያ ነዚ ዕድል እዚ ስለዝሓብካኒ የመስግነካ እርግፅ ንምኳን ሕጂ ያብያ ኣለካ ተስፋ ልደት ሕጂ ኣብ ቁሸት ኦሎምፒክ እየ ዘለኹ ብልክዕ ባር ከዓኒ ኣብ ቁሸት ኦሎምፒክ ናይ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ሚድያ ኣለኹ ሓንቲ ሕቶ መጀመርያ ክበግስ ኣብዝሓለፈ ን20ን ሓደን መዓልትታት ብዘይ ምቁራፅ ናብ ህዝቢ ኤርትራ እዋናዊ ሓበሬታ ንምትሕላፍ ብመንገዲ መሳኩቲ ቴሌቭዥንን ሬድዮን ኩሉታት ክትፅዕሩ ነርኩም ምስ ተቀዳዳማ ቢንያም ግርማይ ተረኪብካ ነርካ እሞ እንታይ ተሰሚዐካ ናትካ ናይ ውልቅኻ ነገረኒ መጀመርያ እቲ ኣብ ኣስመራ ከለና እቲ ዓወት ምስ ተመዝገበ ዝነበረ ስሚዒት ናይ ኩላሃን ሓደን ተመሳሳልን ማዕረን ዝኮነ ስምዒት ተሰሚዒና ቅድሚ ሕጂ ጋጢሙ ዘይፈልጥ ታሪክ ክስራሕ ብምክኣሉ ማለት እዩ ብድሕሪ ዝነበረ መዓልትታት ሓጎስ ይውዳእ እዩ እሞ ናይ ቢንያም ግን ውዳእ ኣይነበረን ኣዝዩ ድንቂ ስለዝነበረ ከተማ ፓሪስ ክኸይድ ምዃነይ ከዓ ይፈልጥ ስለዝነበርኩ ቢንያም ከዓ ብበልጅም ገይሩ ንፓሪስ ክመፅእ ምዃኑ ከዓ ሓበሬታ ስለዝነበረኒ ልዕሊ እቲ ኦሎምፒክ ፓሪስ ንቢንያም ማዓስየ ዝረኽቦ እየ ዝብል ህንጥኢነት እዩ ነርኒ ቢንያም ልዕሊ 12 ዓመት 13 ዓመት ኣብ ቅድም ብሽከታ ይፈልጦ ካብ ማውንቴን ባይክ ከሎ ሳይ ሙሉ መዓልቲ እንዳባዓለ ሓቂ ዘረባ ከይሓሶ ክነግረካ ካብ ናይ ሎሚ ገይረ ንክረኽቦ ሳይተሃንጦኹን ማለት እዩ ተራኺብና ከዓ ምናልባት ምስእቱ ምስ በልና ዶንጊ እዩ እሱ ካብ በልጅም መፅኢና ፅባሕ ናይቲ መኽፈቲ ንግሆ ናብዚ ቁሸት እዚ ምስ መፅ ና ልክዕ ከምዚ ነዊሕ ዓመታት ተፈላለዮም ዝራኸቡ ዘለዉ ይሕዋት ልክዕ ንባዓት ክሳብ ዝስዕረኒ ተሓቂፍና ተሰዓኢልና ማለት እዩ ምናልባት ካባይ ነዊሕ ምዃኑ ይፈልጥ ኣይነበርኩም ቅድሚ ሕጂ ነዊሕን ያርጋብ ክሳዱ የስዒመየ ክብለካ ክእል ኣሽንባ ልዕሊ 5ሙሽተ ደቕ ልዕሊ 10 ደቕ ዝኸይድ ናይ ምስዓም ተኣሽሙ ገይርና ፍሉይ ነገር ተሰሚዕኒ ብሓፂሩ ዓብኒ በቃ ቢንያም ካብ ብቆልዑ ዝፈልጦ ሰብ እዩ ዓብኒ ግን በቃ ከምዚ ንሓደ ዓብ ሰብ ኣዝዩ ሚዛን ረዚ እንድኾነ ሰብ ትስዕሞም ትረኽቦን ዘለካ ስምዒተይ ብከምዚ ክገልፀልካ ካብቲ ጋዜጠኝነት ውፅእ ኢለስ ከም ሰብ በቃ ወልሓደ ከይተንከፈኒ ውሽጢ ክነግረካ እንተ ደኣ ኮይነ ፍሉይ ነገር በቃ ዓብኒ በቃ ዳርጋ ምጭባጡ ስኢነ እዮ ሰባት ንክረኽቦ ከለኹ ኣብቲ ናይ ካፌቴርያ ኦሎምፒክ ኢና ተራኺብና መንጎ መንገዲ ዳርጋ ሰብ ኩሉ ዝርእየና ዳሕራይ ቢንያም ምዃኑ ምስ ፈለጡ ክቶም ካልኦ ሰብ ከዓ ዳርጋ ትናፍቆተይ ተሓጎሰይ ግና ከይገለፅ ኩሉ ከዓ ኩሎም ተፀንቢሮምሞ ተሓደ ምስ ክሰኣል ደሊ ተሓደ ከምናተይ ብተመሳሳሊ ክሓቅፎ ይደሊ ተሓደ ካልእ ነገር ክሓቶ ይደሊ ናፍቆተይ ብሓደ ፅጊዕ ኢለ ኩርናዕ ከዓ ናይ ሓጎስ ንባዓተይ ኮረር ኮረር ኣቢለ ወዲ እዮ ከምዚ መስል ብዘይ ቀል ዓለም ክነግረካ እንተደ ኮይኑ ዓሲምባ ሕጂ ድማ ናብታ ካልእ ትሕቶይ ክወስደካ ካብቲ ምስ ቢንያም ግርማይ ዝነበረካ ደቃይቅ ዝነበሎ ወላ ሰዓት ርክባት ካብቲ ውሽጢ ኣተሓሳስባናቱ እስከ ነታ ኤርትራውነት ዝበሃል ፈሊ ካውፃለይ ብኸመይ ኣንቢብካ ልክ ክነግረካ ዓሲምባ መጀመርያ ነገር ምስ ቢንያም ካብ ዝገበርናዮ ዕላልን ንዊሕ ሰዓታት ብሓንሳዕ ኮፍ ዝበልናሉን ብፍሉይ ንቢንያም
زدن مقاني إرتراو النت كنا جرك كان تداخل هنا حدث السعادة وقلت سب مخان فريدة إرتراو الصحي كونن إرتراوي نزل له تمسجني له زخيدي بكل شأن خاطو مالته تمسجني له نزل له عمين زخيد هزمه مخان يأمن ونقول له أترد مخان خا يأمن إرتراوي نقول سب بخبرت بتحت الناس خيد هزمه مخان خا يأمن رد عننا حين تصفلد إذا ندل لك هذا الله تعتنن سسعة وقيل مبالن كابينيام زرع خون بلو خيلن دوت قري نقراتي ولا بكم زحينة مدرخ بس يشخل له لوم بينيام كار عالم كدام هاي تقرى دام هاي دول له أصبت هاو ردر كدام هاي عبنا علي دول له السد كالق نقري زقبر جن بينيام كري أخر لكو تنعي ارتراو النزبل كايو تعبيت زي بلو تحط سسعة زي بلو يا أخل النزبل سمو خانو كجنزب كيلة بينيام عبيت قان تطاتني عالم بزيت أدنا ميلينات جنزب كتنبر أونا بعتنا بصفتنا لقوان زلني يا أخل النزبل نظر الجاز خطر صحن نزخ على انترماش نزاد الثالثني بتمسجن دي اتحشن لنا تاغان تحسب كل تش اسمع شو منتظر فرما النصبي السعود يقول له مخالب زخر الداخل الى معناته تعبي زي بقول له سمو خالو اخر الدع عن نزخ على عن نفس وكفصد لنفس وكف كعطو خلو اولمبيك فيليج والحد حلا وايد لين والحد اصلناي ايد ليون شامبيون عالمي بينيام لا تحضرنا بالتليفون لا بسطو ونا بخذ بز انقوله بزب فيت كان تايتر لها اندابلنا تخيلنا تراخي من نفس وكف اكل حضره سمي عالمنا نزمو صخاني بزي تعبيت بزي زخونه نغير كاني نقول لك كما مسعصو خاني يعني الليل تحيتو زخيد سمو خانا حقو زبك الى زي ان كان مغلط حلا جنت يرتخونت مخانن كاير الدعني زيناتو زيدلن تعبيت زوجد سمو خانو تعذيبيه مالتي عشينبا هجون نقال حتى يخذك تتفارد مبراتو دهري عوت بنيامي خا ما فرنسا تقعيس كادلها ازي امنغدي ابتقعزو خاص انتي تسلواني روا عبت سلواني روا عشينبا ابقعزنا كابن بقاس كاب حجرنا حم نوتس مالتي كاب ايربورت خجمر الكاي ايربورت مجمريا معرفو فرتس مراخ بقاس كلنا مجمريا كابتم الشعود قبلنا النبورو دخلوا النبورو ايرتراويان بولو صلاحنيتات نعي معرفو فرتس مرا بولو خا شعو جميرهم زنبورو ترنيتات نعي على اسران اربعه كلاتهم كمسكر ويقول يوم كنكيد كلنا ببينيام احنا تقيدنا خينا بيني سلام بولنا بينيام سلام بولنا نبينيام قلتيتكم حسكم لا موسو افتو تخدو خلك حنا بينيام عاود حسكم تملسلنا بينيام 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 خلاص عم نفس وقف زربان هاي كل السمير أنا ما أعرف أنا فرت سمرة تبقي ساخينا بدواي جرنا هنا ناد باريس أتينا بدواي هذا خو لايك درخم نيسوا هنا برنا نيسلا ساعة ترانزيت نيرنا تخيلنا كتما باريس ما أعرف أنا فرت ساعة ناقة علي بانديرا إيرتراز اللو إيرتراز بتشوفز اللو جرنا هنا أتينا هب كتما باريس دم تعوت الله هجر كأجت أبو خين قا فرنسا خوين صاني هنا بينيا فرنسا يتعويتو سلازم نفس وقف فرنساوي نعاود بينيام فلطي إيرترا دبل صحب مصرعيو بانديرا نيتا إيرترا مصرعيو بينيام بين بين يقولونا قد خان دعين حنا إنا نفسنا قد نفلالي ينبر الصومون هاي فلالي ناديهم قينام دار قربو زحكون سامسوم سلوون يوم حكا زربان حيا يكونون قل مسانا ظلو مسيدوهم كحافو مسانا ظلو مسيدوهم كفرمونا نولا بينيام مسانا يلن بينيام فجئنا خرخبوهم نبلوهم نيرنام على تي سود فطر يزن قرز الدكا دلو بدعريو أبزقو شاتز مسعتنا خان لك أخم علمنا خوينا مالتي دك عدوني بينيام يمزيئتهم حوات بينيان يمزيئاتهم تباهيدنا نفس وكف حجي بين دبها لالو بين زناي نفس وكف حاجر ماي أولمبيك ملالي حلاجة تابزد الشقع كبتطبق نقرا دوب كدانكا لاي نفس وقف حجرنا نافع حزيات مثلنا زو اولمبيك كمجلس اذن بنا خمس قدن حجراتي خا تلواوطو نا حيار جباي نبرا اصران حموشتان كين شعون شعي ودي انا عشين با نتا ايرترات بالمصر ايونا بينيا بيني يوا هو بينيا متوا بين بحالني بين ناتهم تنات كاتو بمنات كمان ديرا زلويت بين بتقعي نعون هبم صم قناتهم يبوها قدم حج قدم حج من طوكيو أولمبيك تساتيفة عسيمبا كريتو ورلد تشامبيون ناي هنغاري تساتيفة نيري تشاينا هنغار كم زعينة تأشمو عينة بلد مالبات كبروتو ناي تم قرأتنا في قيمة مالتا يكون قن عد ذرق سنة يرتراي فلت يرد داني يدن اي كم لوما عمت نزناي بينيام بيني سي او اشتري دغما ساعتات كود دان كيلة نفس وكفسة بين ناي ارترا حز ايدا لسلازي كم زفوليات ويكا اكور عد سباتي يرنا نزح قرويت قانتا مالتي زنات نازل لو حج منال بات باتي بدحريت ناي تبلاسهم نفس وكف حاجر ملي انا يتبلاسو بانديرا زرق حلوناتنا بانديرا ارترا حموشة بانديرا تلتلا بينا لنا بتبلاسو سلاز تا بانديرا لليت بانديرا خوينا ابتور دي فران ارترا ويان دقرت بانديرا ايزم خوي بلو سلاد نورو خاب نفس وكف حاجر زرق سب قاب محكنا زينا دكتا تلوز نبرا تا بانديرا برو ساعتيا سلاز نزا بانديرا في اخي واخر لو بينيام عزبو تازل لو مالتي لو دموصنا سبات مزحات هلو نو بينيام حجل من مدوس إلا كمس إن دابلنا خانت أشمل جبرو مارس لذي فولي نجار فولي أمته زرخمنا لهم موتي تسوال دت نبحان تحت هزدك أزي حجي بيني أم رخي بوز الله عود هذا كاب حزبي رخي بوز الله جبرو مرسي كلته
اب افريكا نبرلو اب كالوت هاجرات زرو كبو سلمتي كاريبيان كون خلو لاتين امريكا كون خلوم كوتا انت انا خلافنتي خاصكمو الكات غمغم نبينيام تزعري نجر نسي تمارون مش خنا على الكلنا بينيام انتي لني كتعوت مخال كبيديو خم كبيد جن خم اكابون السو يفوكس نخط اكبر عوتات كايتو خبره مغنيات حجي كعوت كله تور ديفرانس كابتس بيتوس اي كل شيء بيتعويته تتعوت حنت مدرخ بالنيره ثلاث مدرخ تعويته انت تعوت حنت مدرخ بالنيره قتل يا ماليا وسيده كن عين كل شيء كابتس بيتوس اي نيرو كان حجين نيو جن كابتس بيت كل شيء يدلو كان اي موصا ناتي لسبات بوزح باهتا زي فطر لهم كون خلي صالصا اي موصا ناتي كان حما كوس دوز كل سبات خلو يقول يعني ثلاثة أنا تسكيمين ذا لو حلف الملك اللي لا يكون إنكار ساعة الجنيرين كلايك يعني بدرجة إرتاد راح يكون كن حلف الملك تسكيم ذا لو بدرجة أفريقيا بدرجة نفس وكف اللي متغلا دامي حلف الملك تسكيمين ذا خيب لو هنقبرك من نخل زور الدرز نقول إحنا بمعركة في زملكة النعم تسريحنا خل أوصل له من نخل زبل أمنة أما ساتين أما عسين كسرت تبقي شخص عبزها الله هنا عيت زعابة حلاف النت مليسة خط عر مليسة خط إنكار مليسة مسماري كي سحد هي جاجة كبير حلاف النت عسكين مزور له هنا تات يجيب زي ساحة زي أب كل الكايداي مالش أب كل الكايداي موديل ما يبوز حاسة بعد خون كم زوق الحلاف النت عسكين ما يخيد عن لقب ساحة زي قدام أي معوات عبصرجع بشتت تزوير كقدام أي موزات راح يكون النهيوة والنمر خون من أسيات كرايك مهارو كول اللوم من أسيات إرتاد رح يكون من أسيات أفريقا من أسيات علم أنا خبزة ساعة زيئة انتي عين السمو خاني تردي إنس حلاف النتني كله مساطين من عصين تسكي ما يخيد كم زلو خرد عن اللو سلازي بحجز اللو قعزي أب كل الأقراطي تنكا أغير حلاف النتهو بزخونا من قدي أب النتهو بزخونا من قدي كخيص لزلني أب بشكلتان كاب بشكلتان صوردكن كبير حلاف النتهو سكي من نزخي زلو قعزو يسبين نخم زلو يزرد عني نزخاء أكسر حلي كسعر اللي فأخم زعوة اللقاء رجل أنيعي حاجزكم ترحي فلياني مرجع ناتكم ترحي فلياني نقول له هزلو مالك نتهم دقفتو ناتكم مرجع يدليني يخطر الدوليك تقولوا لكم نقرات هيدو إذا عينة ملغتي إيه مني كابزي أخي بقس تسوار لت نهزبي كنردو أنت راقوينا ثم قادت إنياتات تران أنت يكون الله كسابي جي وصي تران أن نقر كم زيجيرو كم زيجيرو إتي وصي تمس ألو مسرح سلام أنت يتا قمال كقات المخير نعم نسا جيزا أولندي كيز ولا دور أزول له ألا لا يكونتن بينو أنتار سمانين شاعة سباتيك ولا دور سلازيز أب كم زيز تران أي قادت إنياتنا نايب حكي مهاري ريزول له نتي سماعي نتي تعزاباي نايب حكي يخصكو صور ديزول ليلتا تحسب لك علاق عسين ما نقول لها حلاف الندسك من نايك عب نفسي جميل كامالتي عب قلق اوان سموخان كاي ترفكاني عب صراح خافت مويا خا سميه التحوو سيخا بفلاي ليها قرقا خون كله سميه التحوو سيخا خون اي قبعونيو جن سموخان ناخ عب قلق اوان كا سميه اتنا وشت اوي دليتاتنا وي درخيتنا خاني ناب كالي نقري وصلن ناي حج عب زيها بنيام وزبالن حنت نقري حجوون كنقرقا انتايو عم مدرخ أصر تشدش بنيام كود كله بستفل عليه سبات قليل كوين يسمع لن يرون حياة أوش تعدي كاب سبات كسمع كله نبينيام حمكي لأمو نبينيام أودي أمو أتا فيديو خود كله أي ترعية أي تسندة حبي أمو أمتا فيديو كم زن داتا بحلة بوزح زرباتاتي زر من يرو دحري بينيام أبز خرد أن كله حلف تحليفو أما حبره من راخبي تاتني توم حبيك تقادم تنيب على الجاسفر والله نيب على الكالب والله بينيام أودي كمو زبل زرباتات كزر قح جميرو مالج بعلم طمع بيت قادم تنتي أمس بيني دقفت خامزي ولنا لو أودي أكاري أنا إذا كحتو وتصاب زخالو لدرجة يتبسيحو حجب زنتا ياخب البليد اللغة ترى أنا إنسان عيقا زيت إنياتات بلك عمت حبريتا فريد كام كومو خمزة يكون بقوان بقلتو في نهزبي كتردن كتحبرن كم زلك هذي نافي حلاف النت كويني سمعني إذا أي قبر كون نلقاز نفسي جميري يخنا كف عسين با كم زحينة كونة تابتقات ونقلو ميديا نهزبي أزيو دماء زنون دو الرمون أمو ديقاتات كفت أركولو كتو الرمو كود كم هزبو خود اللي بينيام كالسعر كم هزبو كالسعر يخيل مخانو كل قزي عوات رح تنصب خمزي بلنا عب قزي عواتو هو خمبل بينيام عب زي تعواتو اللو عجو خمبل كم زقب عنا بس حوض اللو درجان تاي مخانو كان ردئنا يكون لحنا حلاف الناتي معنا معنا بينيام كنكيد كنكيد لان الناس تعديت نايت مويا ناخ عن احنا مالا بينيام يعب اللو كدن بشتا تعدنا يعب اللو لان لحنا قزيت انيا فاتك انتر انت حتى تريفنا كمد سعيك اني خلطي امو السي اخادم محرد اللو خانا عو خطاق برو خاي كتسعر مستم بسبطي كوينة مالتي معنا معنا بينيام وران تزي بولكو ربعنا بينيام حيزنا كنقو عرف كنكيد لان لنا لعبا بينيام كنزار انتر اخوين نامال سلزق بوت حتى يخالك جيسك عسين با ناتنا ترى نهزبي ام مئزان كقليل كخون كم زي بولو نحنا ونبو من نزلل كم زلنا إذا رد عني كم تبينيام دزوللو نحنا قادية إنيها سبورتون كنزلل كم زلنا رد عني حجي أبسد رابيتو يقوص دكا سفالة مبراتو سقوطا خزازة مبزق أورو اللوان بعالت بيتو مسقوالو
ناب فرنسا تقوعيزم نايب حق زدما زل على حيابي نتيجة ميروز النبرة قوزات بزعبا زي بزعبا قالو بزعبا سدرابيت ومسرعي وتم سوز اللو تولا درتي انتاي كم زبولو قلي هليل كادو اللومو ديو في سدرابيت كحيسكا ناتهم بحليو سدرابيت ومسعم تقوعيزم يمكتس على بزغورة ولدر زغورة ناتهم بحليو كان زي كدن نقومي وزبل رديتي باللين جن مسعا خم فريتي لخ قلت عزق الجن انتايا عرتحم شيء مدرخ بنيام نتا مالي عقد اليا مسوسدا اتبج عمالي ازوسدا بوغاتشان تايلون يرون بنيام بخمز الله خيون ترى أصلاً حد المدرخ ذي حاسيلو نقولك الهب بس طبعاً بقولش الماضي نقولك خبايلو بنيام سودة عليك أحمد سوق أبوغشة طبعاً بقولن بس نقول بنيام هيبو كم من تايت بديشنا نقول زخي الدلل ترى إلنا بنيام أفسد ربي تزلوا فقر بنيام أفسد ربي تزلوا كبر التعذيبي ده أمرنا عها خبر كون كم بولون يروني بنيام انتايو وترو علالاتهم وترو ابغعزهم بزعبه نفسو بتراي دي كونه بزعبه هيوتون حدارون مسوم يزرارادن مسوم يرارادا المخانو قصال خمزل الون هيوتون حدارو قصال حدارو دلو خبري ستتعزلو هيك ابغالو زلو فتو ستتعزلي فوغاشان لا بيلي كونه نيلو زيان والكا هيا بيلو زغوا زلون بينيام على لا بيلو ندي خام بولونير وين بعت بيت كام بولونير وين خالم بولونير وين زيان عن توم دغفت خام بولو طري لنا ابغالو نفس درا بيتو خاطو زخ ادغن بينيام نفس بيتو زلو فقرس لستجن زلو خينو يرعي النخ كينيو تدرابي تو فقري انبسا انا حدا حصان كتب كلخاس انتي مدخت لو انا مساعد لي نقولك انبسا تي بياس انبسا هون لي ما دتي هجي بخمودي هيبوان سوخي انبسا تكون الله وانا ساغادي دي وي كان غير نبالها هو هو لك حكومي وعارفين بان انا تواصل عشان لك خزن ادك حطوا لي بنيام حفيتي انا منتي مو هيبوان نقولك اصل منتي هيبوان سولكو اصلا بيلو زبل انتيا نقولو خلا خله زهيا بزيا المنت عنا من تراهيب النفطاري نقولك خزن ادك يا خسر حط في خلاص كرياسي من يدلي اما يدك انستيو الي تا نعم بس حكم الهباط الله كم مجلسين صباح نغو صاون كم بينيام حد طريق صرحلو مدرك فطر الله انت ادريت الله اخي ما يكرد بش فتاي لي نتحيات زباد الله فوقاچا الرئيس اقول تتقبل اخ الله انت الى وال ثلاث عامات نجد شو حني هذا الله بز حد بش فتاي فطر الله واي كنت نجد انت تبل ناي فوقاچا بام والله لا فات حجي محل عاديات ما يريد بلصلي بينيام قرب كنت فطرنت مويا خيل حيتين ابو استاي سرعت أبوي كمزيو باباي كمزيو تفلو قالا قالا إلى حتيته يونيرا بلك أخلاك ننقل إداواتاً كأساس كمزي انتاي تقبل كم فولي درا أخلا إلى النسو أب تليفزيون تريد أن نخلا أب تليفزيون مالاتي ولا بدحري دعرتور الدر مش تقاد حتري إيخا خمين يرتور الدر كوفي لنا مش بعالتبيتين اسقل خلناس بابا عبي قالو إلى دهار حيطاتا الدياسي كنزي أي رسالي أتري أن توص عن نعي لازلس انتاي قبرا اللقو قرب يرد أي مالاتي وزي بالمرد أتعلن ننبرا بشكتا كو كردم كمزي وخمزي دبل عشو مخل اللواي كدني قل سليحة فيديو توص عن نخل داخل ناخل أنا بابا نهلا بتي خيط تبلني توص عن نعي حجيس قورو ترد علي تخون ببا تدس عرام تدس عند الله بحلاي راي بتعامي هذا مسجن تسفال دات مبراتو بعود كتملس لنا دماء تسفان عيو يعني اللي زخبركم من زخبركن انت خطا تلتي مدبن لبنا نلوم يزد لنا يتحسو عبزكن زازمينا سلمة كتتالكم دقيمنا نمسجن نبيني أمقر ماي دماء سنين يود الدرقزين من نيلو سلام